السلام عليكم ورحمة الله وبركاته شباب وبنات تالتة ثانوي، أهلا وسهلا بيكم في فيديو جديد وحلقة جديدة من حلقات شرح منهج تالتة ثانوي بطريقة الباوربوينت. يا ريت واحنا بنتفرج على الفيديو يبقى في ايدينا ورقة وقلم ونسجل المعلومات اللي موجودة في الفيديو، ونبدأ على طول معانا الفيديو عن الوحدة الأولى. الوحدة الأولى اسمها لو كلوب دي سبورتيف. واضح من اسم الوحدة انها بتتكلم عن لي سبور اي لي سبورتيف. لي سبورتيف، ان جوور، ان فوتبلور، واضح المعنى تماما من الصورة اللي قدامنا. ان باسكيتور، ان ناجور، ان بوكسور، un cycliste, un coureur, un champion, un gardien de but, un cavalier, un entraîneur, un arbitre. Les sports. Les sports classiques. السبور كلاسيك بمعنى الرياضات الكلاسيكية أو الرياضات اللي ما فيهاش عنف. زي إيه؟ لو فوتبول، لو باسكتبول، لو فولي بول، لو اوندبال. خلي بالنا لو اوندبال بتبدأ بأش والأش فويال، بس لو اوندبال واللو يوجا واللو أوكي التلات كلمات أو التلات رياضات بيبدأوا بحروف متحركة بس بياخدوا لو اوندبال. لو يوجا بدأ بالإجراك والإجراك عارفين هي فويال بس بتاخد لو بادمنتون، لو بينج بونج، لو تنس، لو باتان à glace, le golf, le cyclisme, la natation, la gymnastique, l'équitation, la randonnée, la danse, la course à pied, la pétanque. طيب عندنا دلوقتي السبور اكستريم. طيب السبور اكستريم عندنا ايه؟ فيولون دونجورو. يبقى الصفتين دول فيولون ودونجورو صفتين بيميزوا السبور اكستريم. زي ايه؟ لو رافتينج، لو باراشوتيسم، لو كاراتيه، لو دلتا بلان، لو كانيونينج، لو كايت سيرف. خلي بالنا نطق الكلمة دي، لو كايت سيرف، لو في تي تي، وهنعرف الاختصار بتاع في تي تي اللي هي فيلو تو تيران، l'escalade, la boxe, la Formule 1. طيب عندنا دلوقتي لو انا عايز اتكلم عن les activités sportives، parler des activités sportives، ازاي هتكلم عن الرياضات او الانشطة الرياضية بتاعتي؟ نشوف مع بعض السؤال ازاي اسأل. quel sport tu fais؟ ايه الرياضة اللي انت بتمارسها؟ je fais du tennis، انا بمارس تنس، او je joue au football. خلي بالنا من الجملتين او الاجابتين. je fais du tennis verbe faire، je joue au football verbe jouer. بمعنى ان عندنا verbe faire بنستخدمه مع الرياضات وverbe jouer بنستخدمه برضه مع الرياضات، بس نخلي بالنا من الارتيكل اللي مستخدمة مع الفيرب. نشوف دلوقتي تصريف verbe jouer. je joue، tu joues، il, elle, on joue، nous jouons، vous jouez، il, elle joue. ده verbe jouer. طيب verbe faire. je fais، tu fais، il, elle, on fait، nous faisons، vous faites، il, elle font. طيب عرفنا تصريف verbe faire et verbe jouer. تعال نشوف دلوقتي verbe faire بنستخدمه ازاي وبنستخدمه مع ايه؟ بنستخدمه مع tous les sports، مع كل الرياضات. بس كده؟ لا، بنستخدم مع du اللي هي الارتيكل بارتيتيف مع
الرياضات المذكرة. faire du foot, du football, du volley, du hand, du basket, du vélo, du hockey. قلنا hockey بتبدأ ب H بس بتاخد le أو بتاخد du على حسب. du judo, du karaté, du yoga. De la pétanque, de la natation, de la danse, de la gymnastique, de la base jumping, de la boxe. De l'apostrophe, de l'escalade, de l'escrime, de l'équitation. Des randonnées. يبقى عرفنا ان فيرب فير بنستخدمه مع كل الرياضات وبيجي معاه الارتيكل بارتيتيف دو لا دو الابوستروف دي وعندنا اكزامبل. خلي بالنا ونركز في الاتونسيون. Je ne fais pas de tennis. فاكرين الجملة اللي قلناها من شوية je fais du tennis؟ حولنا دو هنا لدو في النيجاسيون في الفورم النيجاتيف حولناها لدو. طيب هي دو دي بس في النيجاسيون؟ لا عندنا حاجة تانية. لما يكون عندي adverbe de quantité أو je fais beaucoup de natation يبقى عندي الدو دو لا دو والapostrophe دي بتتحول لدو في النيجاسيون. je ne fais pas de tennis. وممكن تبقى دو برضو من غير ما يكون في أي article partitif لما يكون عندي adverbe de quantité زي beaucoup de. je fais beaucoup de natation. verbe jouer بنستخدمه مع إيه؟ مع السبور. السبور اللي عندها بالون أو عندها بال أو بول أو فولون أو بنستخدمه مع لي جو زي لي جو فيديو أو لي كارت اللي هي الألعاب الذهنية. طيب فيرب جوي إيه البريبوزيسيون اللي بيجي معاه؟ جوي أو فوتبول أو فولي أو هاند أو باسكت أو رugby أو تنس أو بادمنتون أو هوكي. خلي بالنا تاني بنقول أون بال وأوكي ويوغا بياخدوا ارتيكل ما فيهاش فويال بياخدوا لو أو ياخدوا دو أو ياخدوا أو. à la pétanque jouer à la pétanque. AEX jouer aux jeux vidéo jouer aux cartes jouer aux échecs jouer aux dominos ألعاب ذهنية. طيب la musique أو les musiques بنستخدم معها tous les instruments de musique. كل الادوات الموسيقيه بنستخدم معاها ايه؟ بنستخدم معاها فيرب جوي. فاكرين لما قلنا فيرب جوي مع السبور بنستخدم معاه او الا او ال ابوستروف او اكس؟ لا هنا مش هنستخدم نفس البريبوزيسيون. هنستخدم دو بيانو. نبص للصوره ونركز. دو فيولون دو ساكسوفون de la guitare de la flûte de la trompette, de l'apostrophe, de l'orgue, des tambours. يبقى عرفنا verbe jouer, du, de la, de l'apostrophe, des, un instrument de musique. Verbe jouer, au, à la, à et l'apostrophe, AUX, بعدها sport. aimer, préférer, adorer, détester, admirer, pratiquer. كل الافعال اللي قدامنا دي بنستخدمها ازاي؟ لما بنستخدمها مع السبور تو لي سبور خلي بالنا الارتيكل اللي بتيجي لو لا ال ابوستروف. aimer le foot aimer la pétanque aimer l'escalade او préférer le foot la pétanque l'escalade. ما ينفعش تيجي معاهم اي ارتيكل بارتيتيف. طيب عندنا اكزرسيس نشوف الاكزرسيس ده هنحله ازاي. choisissez la bonne réponse. verbe faire نفتكر لما كنا بنستخدمه مع السبور. je fais الإجابة عندنا هتكون au vélo ولا du vélo ولا le vélo. je fais du vélo bien sûr du vélo. faire du vélo يعني يمارس رياضة ركوب الدراجات. numéro 2 elle joue au tennis ولا le tennis ولا du tennis. verbe jouer مع le sport jouer au tennis. 3 ils font natation. verbe faire مع le sport يبقى de la font de la natation. 4 elle déteste. لسه من شوية صغنطتين قلنا verbe détester بياخد le la et l'apostrophe. elle déteste escalade بعد أبو voyelle. elle déteste l'escalade. numéro 5 elle joue pétanque sport يبقى elle joue à la pétanque عشان هي féminin. numéro 6
il aime jouer jouer مع le sport يبقى jouer au football. Numéro 7 je ne fais pas yoga هتبقى do au du. هي المفروض لو جملة positive je fais du yoga بس عشان هي négation forme négative هنقول je ne fais pas de yoga. Très bien. Numéro 8 elle n'aime pas verbe aimer نعمل برضو من شوية elle n'aime pas la natation. Numéro 9 on fait verbe faire on fait de la boxe. Numéro 10 elle déteste verbe détester le la et l'apostrophe elle déteste la pétanque. Très bien. Parle des caractéristiques de ton sport préféré. لو هنتكلم عن السمات أو الخصائص بتاع رياضتك المفضلة هنقولها إزاي؟ أو إزاي أتكلم عن السمات أو الخصائص بتاع رياضتي المفضلة. Le football est un sport classique. كرة القدم رياضة كلاسيكية. Le football est un sport collectif رياضة جماعية. Il se joue au stade بلعبها في الاستاد. Il se joue au ballon بلعبها بالبالون بالكرة. Le basketball il se joue au gymnase بلعبها في الجيمناز. Il faut un ballon لازم ليها بالون. Le handball il se joue au gymnase برضو بلعبها في الجيمناز. Il faut un ballon لازم ليها بالون. Le cyclisme il se pratique sur la piste cyclable بنمارسها على ممر الدراجات المكان أو الممشى بتاع الدراجات. Le tennis il se joue sur le court de tennis بلعبها فين أو بمارسها فين على الكور دو تنس المكان اللي بلعب فيه التنس اسمه لو كور دو تنس. Il faut un bal لازم ليها كرة صغيرة أو une raquette أو مضرب و un filet اللي هي الشبك أو الشبكة. Le judo il se pratique au gymnase بلعبه في الجيمناز الجودو. Il faut un kimono kimono ده اللي هو الزي أو اليونيفورم بتاع لعيبة الجودو. La boxe se pratique au gymnase برضو بلعبه في الجيمناز. Il faut des gants اللي هي الجوانتي اللي بيلبسوا البوكسور الملاكم. عندنا سيتواسيون متعلقة بالجزء اللي احنا شرحناه دلوقتي. تعال نشوف السيتواسيون دي هنحلها ازاي مع بعض ونركز في كل نقطة فيها. في البداية لازم ابقى عارف كويس جدا الافعال اللي بتبقى موجودة قدامي في السيتواسيون. verbe demander, verbe s'informer, informer, dire, répondre, proposer, exprimer, conseiller, annoncer, adresser, comparer, indiquer. هنشوف الافعال دي كلها جوه السيتواسيون. نركز في معاني الافعال عشان نعرف ندي اجابة صح للسيتواسيون. Choisissez la bonne réponse de nos situations suivantes. Numéro 1. Votre copain vous demande, verbe demander, quel sport on pratique avec un maillot de bain. نركز. عندنا هنا verbe demander, quel sport. Tu demandes quel sport on pratique avec un maillot de bain. بنمارس ايه؟ هنا vous lui dites بنمارس le judo avec un maillot de bain, la natation avec un maillot de bain, la boxe. طبعا وانا مغمض maillot de bain يبقى natation. Bravo. Numéro 2, vous demandez à votre copain quel est sport individuel. برضه verbe demander وعندنا sport individuel. الرياضة فردية مش collectif. كنا بنقول le football est un sport collectif. هنا بنقول sport individuel. رياضة فردية. Il préfère, il dit le handball, le football, le judo. نقول ايه؟ Le judo. Numéro 3, vous demandez à un copain où on va pour faire de l'équitation. هنعمل فين الفروسية لو أنا عايز أركب خيل. هركبه فين؟ il dit on va à la montagne مش هروح المونتانيا اركب خيل. on va à la campagne on va à la mer وبرضه اكيد مش هروح البحر عشان اركب خيل. on va à la campagne. Numéro 4, votre ami aime les sports nautiques. sport nautique اللي هي الرياضات المائية اللي بيعملها في المية. il dit je fais du tennis بلعب تنس او بمارس تنس. je fais de l'équitation بمارس ركوب خيل. أو je fais de la plongée. je fais de la plongée اللي هي زي رياضة الغطس يعني. أكيد طبعا je fais de la plongée اللي هي رياضة الغطس. Numéro 5, vous voulez faire de la course اللي هي رياضة الجري. لو أنا عايز أعمل رياضة الجري. vous dites je vais aller à la bibliothèque. هروح على البيبليوتيك اللي هي المكتبة اللي بقرأ فيها. je vais aller au marché اللي هو السوق. أو je vais au stade bien sûr.
Numéro 6, votre ami vous demande les équipements. équipements اللي هي المعدات، الحاجات اللي انا بستخدمها عشان اعمل رياضة. pour faire du tennis محتاج ايه؟ il dit que faut-il pour faire du tennis؟ لا. il faut une balle et 2 raquettes. quels sont les équipements nécessaires pour faire du foot؟ طبعا faire du foot ملهاش علاقة تماما لأن أنا بسأل عن تنس، يبقى أنا أقول إيه؟ ها il dit يبقى que fait-il pour faire du tennis؟ يبقى votre ami vous demande les équipements pour faire du tennis. il dit بيسأل سؤال، يبقى السؤال عندي هو que faut-il pour faire du tennis؟ Numéro 7, votre ami vous demande combien de fois vous pratiquez votre sport préféré. كم المرات اللي بتمارس فيها sport préféré. Votre sport préféré par semaine في أسبوع. Vous dites le judo 3 jours au club. أكيد هي عدد الأيام 3 jours. ودلوقتي وصلنا لنهاية حلقة النهاردة. احنا مش عايزينكم تخافوا، عايزينكم تطمنوا، احنا دايما موجودين معاكم، هننزل لكم فيديوهات باستمرار، بس انتوا اعملوا اللي عليكم، ذاكروا، اجتهدوا، خليكم منظمين على قد ما تقدروا. الحلقات هتنزل بشكل مستمر على القناة ان شاء الله، قناة سويسام بليكلاغ موجودة على اليوتيوب. لو كتبت بس سويسام بليكلاغ هتلاقي القناة موجودة قدامك على اليوتيوب. ادخل اتفرج على الفيديوهات واكتب التعليقات بتاعتك في التعليقات عندنا، هتظهر لنا وهنرد عليك ان شاء الله. يعني عايز الناس تطمن، اعملوا بس اللي عليكم واحنا ان شاء الله موجودين جنبكم في كل وقت. لو عجبكم الفيديو ما تنسوش تعملوا لايك وشير عشان كل اصحابنا وزمايلنا يستفيدوا اكبر استفادة، وان شاء الله يعني تعملوا سبسكرايب للقناة او اشتراك في القناة عشان تقدر نوصل القناة لاكبر عدد من الناس عشان الاستفادة تعم على كل الناس. شكرا، السلام عليكم ورحمة الله وبركاته. سبحانك اللهم وبحمدك، اشهد ان لا اله الا انت، استغفرك واتوب اليك.